السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ دی نویں ویڈیو دے نال حاضر تھیندے پئے ہیں۔ دوستو، اڄ ماشاءاللہ اپݨے جلال پور پیر والے دے میں موجود ہاں۔ تے دوستاں دے کافی سارے کمنٹ وی آندے پئے ہن بھئی یار نیازی 99 ایکسپریس جیڑھی ہے نا، انہاں the interview تھیا ونڄے۔ دوستو، یقین کر ونڄو، کجھ مجبوریاں ہن جنہاں دی وجہ توں اساں زیادہ لمبا چوڑا ٹریول جیڑھا ہے او نہیں کر سڳدے پئے۔ اے جیڑھی کوسٹر ہے دوستو، اڄ ایں کوسٹر دے بارے تہاکوں معلومات ݙینے ہیں بھئی یار اے کوسٹراں جیڑھیاں ہن نا، اے پہلے دور دے وچ انہاں دی بڑی ڈیمانڈ ہوندی اور بڑی مارکیٹ ہوندی ہے انہاں دی۔ تے اڄ اے ساݙے نال استاد موجود ہن، انہاں دی گݙی ہے، انہاں کنوں پچھدے ہیں بھئی یار اے کتھاں چلدن تے کیا انہاں کوں کوئی روزی وی کماندن یا کوئی بچت وی آندی ہے انہاں کوں، یا ساری ݙینہوار اے اݙے دے اتے ٻیٹھے رہندن۔ جیڑھی وی ڳالھ ہے دوستو، انہاں کنوں پچھدے ہیں۔ ویڈیو کوں لائک کر ݙیو، ویڈیو شروع کریندے پئے ہیں۔ السلام علیکم ساں جی۔ وعلیکم السلام۔ ساں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے، الحمدللہ۔ ساں جی، اے گݙی اپݨی ہے؟ گݙی ماشاءاللہ اپݨی ہے۔ اچھا، کݙݨ کنوں گݙی رکھی ودے ہو ساں جی؟ تقریباً سر 2002 کولوں۔ 2002 کنوں؟ ساݙی کمپنی دا ناں خان برادر ہے۔ اچھا۔ جلال پور پیر والا ہے۔ صحیح ہے۔ جی۔ اچھا، 2002 کنوں ساں جی جیڑھی ہے، تساں ایہا گݙی چلیندے پئے وے یا کوئی بدلی کیتے وے؟ سر، ایہا چلیندے پئے ہیں۔ اچھا، ایہا کوسٹر چلیندے پئے وے۔ کیڑھا ماڈل گݙی ہے ساں جی؟ 2002 ماڈل ہے سر۔ 2002 ماڈل ہے۔ 2002 ماڈل ہے تے 2002 کنوں چلے ہی پئے وے۔ چلے ہی پئے۔ نویں گھدی ہے یا؟ نویں گھدی ہے سر۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ اچھا، 2002 کنوں ساں جی اڄ لڳیا کھڑے 2023۔ جی، جی۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ 21 سال تھی ڳئے۔ 21 سال تھی ڳئے۔ ایں گݙی کوں چلیندے ہوئے۔ چلیندے ہوئے۔ کتنے دی گݙی گھدی ہے ساں جی؟ استاد جی، ہوں ٹائم ملی ہئی 5، 5.5 لکھ دی، ہݨ تاں 5 لکھ دی وی نہیں ملدی۔ اچھا۔ جی۔ صحیح ہے۔ اچھا، اوں ٹائم تساں 5.5 لکھ روپے دی گھدی ہے۔ جی۔ تے اڄ دے ریٹ دے وچ جیڑھا ہے نا، اڄ ایندا ریٹ کیا ہوسی؟ ہیں مطابق 25 لکھ روپے۔ اچھا، صحیح ہے۔ مطلب تساں گݙی تہاکوں گھاٹا نہیں ݙیندی پئی؟ گھاٹا نہیں ݙتا۔ صحیح ہے۔ اے ساݙی روزی ہے۔ ایں 21 سال دے وچ تساں ایکوں کتھاں کتھاں چلیندے رہیے وے؟ اتھوں ویندی ہے سر، گیلے وال ٹائم ویندے، جلال پور، ملتان۔ اچھا۔ وستی ملوک، جلا موڑ، اتھوں بہشتی نہر۔ صحیح ہے۔ مطلب ملتان تک چلدے ہو؟ ملتان تک۔ صحیح ہے۔ تے اڄ کل ایکوں کتھاں چلیندے پئے ہو؟ اڄ کل پنجاب کالج یا جلال پور پیر والا۔ اچھا، پنجاب کالج چلیندے پئے وے۔ جی۔ اتھاں والے تہاکوں کیا حساب کتاب، کوئی سواری دا حساب ہوندے یا کوئی سٹوڈنٹ دا حساب ہوندے؟ سٹوڈنٹ دا حساب انہاں دا کول ہوندے، ساکوں رینٹ ݙینا 40,000۔ 40,000 روپیہ؟ جی۔ اچھا، اوندے وچ ڈیزل کیندا ہوندے؟ کالج والے دا ہوندے۔ اچھا، ڈیزل ہنیں دا ہوندے۔ ہاں۔ تہاکوں 40,000 روپیہ مہینے دا ݙیندے۔ جی۔ ولوں 40,000 روپے نال تہاݙا گزارا چلدا پئے؟ شکر ہے مالک دا، گزارا تھی ویندے۔ اچھا، اگر ایں کالج کنوں ہٹ تے کہیں جا کوئی ٻئی جگہ تے چلاؤ تاں ول اے تہاکوں کیویں بچت ݙیسی؟ شکر ہے الحمدللہ، بکاں شکاں لڳیاں رہے ہوندے جلال پور ہے اپݨے۔ اچھا۔ ہاں، ہائی ایس اتنی کائنی کرویندے، ایندے وچ 40 بندہ ایزی ٻہہ ویندے، کھڑ ویندن، کوئی چھتوں تے چڑھ ویندن۔ صحیح ہے۔ اچھا، اے کتنے سیٹر ہے ساں جی گݙی تہاݙی؟ استاد جی، اے 35 سیٹر ہے، بندہ ایویں 50 بندہ ایزی ٻہہ ویندے۔ اچھا۔ چھت تے ٻلہاؤ، وچ ٻلہاؤ، سکون نال ٻہہ ویندن بندے۔ صحیح ہے۔ اچھا، کوئی دوست جیڑھے جلال پور دے وچ ساکوں ݙیہدے پئن یا ملتان دے وچ ݙیہدے پئن، جتھاں وی ݙیہدے پئن، اگر تہاݙے نال رابطہ کرنا چاہن بکنگ واسطے، جی۔ کر سڳدن؟ کر سڳدن۔ اچھا۔ نمبر ساݙا ہے 0307۔ جی ہاں۔ 7338468۔ صحیح ہے۔ دوستو، نمبر جیڑھا استاد ہوری ݙسے، اے مزید جیڑھا ہے نا سکرین دے اتے وی چلدا پیا ہوسی، ݙیکھ سڳدے وے تساں ایں نمبر کوں تے استاد ہوراں نال رابطہ کر سڳدے وے۔ استاد جی، ایندی ڈیزل دی کیا ایوریج ہوندی ہے؟ سر، ایندی 5 کلومیٹر سفر کریندی ہے، 1 کلومیٹر، 1 لیٹر۔ 1 لیٹر نال 5 کلومیٹر سفر کریندی ہے۔ جی۔ ویڈیو دا اتھیں اینڈ کرینے تے انشاءاللہ ملدے ہیں کہیں نیکسٹ ویڈیو دے نال۔ اللہ حافظ۔